هلو استاد ڪار جلدي ڪاهي اچو. سڪندر استاد درزي ۽ بيگو روڊ تي پنڌ ٿا اچون پيا. جلدي اچجانء جلدي اچجانء. ها ها جلدي صفا پنجن منٽن ۾ پهچ. ڪار وارو اچي ٿو رڙيون نه ڪر. مان ويندس. ڪهڙي مان ويندس آڏو. ڇو ڀاء؟ ڇو ٽيليفون مان استاد فون مان ڪئي مان نه. فون ڪئي ته پوء ڇا آهي سائين دوست آهيون پاڻ ۾ مان ويندم آڏو. آڏو مان ويندس سائين. نه پر مان ويندم آڏو. فون مان ڪئي پڇو استاد مان ويندم بابا مان ويندم آڏو. هي وري ڪير آيا آهن؟ ڇا ٿيو آ ڇا ٿيو آ؟ يار هاڻي ڳالهه ٻڌو فون ڪري استاد کي مان گهرايو پوء به چيو آڏو مان ويان نه آڏو. مان ويندم آڏو مان ويندم. ڇو منهنجو دوست آ فون ڪئي پوء ڇا آهيس مان ويندم. ٻه منٽ بيهه. رڙيون ڪري مون کي سهڪائي وڌو اٿئي. سهڪائي وڌو. مان سهڪائي نه وڌو ڪتو ٿو سهڪي. نه ڇو؟ ڪاوڙ نه ڪيو ڪاوڙ نه ڪيو مسئلو ڇا آهي مون کي ٻڌايو. مسئلو اهو آ فون ڪري استاد کي گاڏي گهرائي مان هاڻي ڦڏو ڪيم پيو آڏو مان ويان مان چوان ٿو مان ويان. اڇا اهو فون مسئلو آهي. استاد ڪيئي ته پوء ڇا آهي دوست آهيون پاڻ ۾ آڏو مان ٿو ويان پوء ڪهڙي وڏي ڳالهه آهي. نه آڏو مان ويهندس. هاڻي فيصلو ڪيو بابا. ائين ٿا ڪيو فيصلو. ها. مان ڇو اڳيان ويا توهان پويو ويو. هاڻي ٿئي خوش. مون کي به نه ڇڏي پاڻ به نه ويٺين. ٿي خوش آهين تون به. ويهه ويهه هليا. هاڻ هاڻي ويهه هل. ڪلها پٽي ويندو آهين تون سدائين جيڏي مهل به. سين جيڏي مهل به ڪري ڪلها پٽي وڃي. هليا هليا.